السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا يا عدو سعولو. عند ثينا بثيا ددل تاني مرك ديل تاني مرك وسيتيا لبتيا. نجا خي أمانة تنونا يلا درجليو. يميقع خالد إبراهيم يكان وطالب هندي كوكيو. وكافة سنة ربهنم هندي لميتكا كو مثلا أي طالب كافة يقرو فريتي هندل أي كني كافر سيشم وأي كني تدخل ميتهلي أهي قدم كني يقرو لم إن كو سنة ربهني وما يكفاد رشيكا كو وتا فيديو سن تعجبنكو أو تا برنامج حفنو يرحو سبسكرايب لايك شير نهبتني إن كده كهقولنا كهبنو وبشي مفانا لولي سكتونا منقوحش ماكي تقديري سنة نتمنيه. إدرتيا جودة الدراسة هندي تما إن كتملو عالم كوتن جودة الدراسة عالية كنتيا وفرد شن أمنتي على مته على غرو بسكة تبارك إني وهند الفرد شنن جامعات التغرو فرد شنن كليات التغرو معترفة عالمية كن جامعات التغرو حرة لتوم. وكادو ما نقول حيو يسرتا أي كني نغرو فندم أهجد كليات كني أو أهجد جامعات كني هندي التنم أنو سنة كرح فرم تغرونا فدانم سني نفسد سنه بسك سنة تم مهما كان تما أكي مري سنة تختاري أشياء ولا والدين نو تختاري أشياء نو يد ممكن بسكتو مرعتا لكن تماتين سنه سني نفسكو بسك سنة أشياء تقرين قد أمي أفضل كني. وملمي جامعة عثمانية، جامعة دلهي، جنتيو، في كليات أو جامعات منقو جامعات نمسبتها أمنتي ألميتها لقرو معي باروكني. ملمتيا مصاريف هندي الأدى كني. تأسرو منقولة قد كني يلتميتم. تتياي كني مهما كان طالب يكنكو هدولة إشي ديكا حتيني يميته هدولة حكومة كحته تميته كني. مثلا أتشي ديكو حتى تميتنكو طبعا مقارنة أكيد دول اللي تبلجد هندي أرخص بلد طبعا. أميكن هانيك لما بول كنتمكو أجن التنم دولار شهريا كفر شيشو كنت دي كل دقوهم تما عروك إني دقوهم غالي حياك تكم. أميكن مثبتة لما بول كنتمكو أجن دولار شهريا كفر شيشو كني وأميكن هانيك تما أتو أشياء طالب زيادة كفر شيشو كني أما يتحسبت ميتنكو لكن لما بول كنتم دولار ألسل كوريا كني. مدحتيا منحة فوياكا كا يغرينيكا هندل تما معي مهمنتي على ما تو بسكتم ومنحة هل تقريه حكومة فوياك تسقريه فوياك يعني تعيشه أي وقت إليك هيشي هندل تميته إشي دراسة بيته أكتو عم أفضل كني. أميكنا مثبتة هندل أمنتي تمام منحة ما ياريجي لكن تمام منحة عندك إني فكتم شهر 12 كي وشهر 3 كني فكتم. أما يكني مهما كان تماتو ألتني تبارول تده سفارة الهندية أنو تجينها من حق رو فرقني كادو لأي كني يوكو فرد شمتمته أمركت دينكو مهما كان تمكو فرد شمتم أمركو كونا كني أمله يتهلي هند لشه وقت إلى يكا وشه يعني معلومات جيتو هند التميته تقرير جد كوية منقوحته كوه يكي. أما يكن مثبتة هند مثلا كفر شيشة أي شيء يعني مثلا مستشفى يكو ولا دراسة يكو ولا يعني سياحة يكو تما كفر شيشة أشياء هند اللي نينكو وأنو رقم سنحابوكيو يولي تتوسليني إنه نعقمل سنحته يلا درجة اليوم. مفرتيا اللغة هندل تما أمنتي ميتي هلا غروب سكت تما يكني اللغة تما اللغة يكني سهلة اللغة الإنجليزية إنجليش يكني تدخل تقريم وإنجليش لحية ولي تتوسله إنجليش لحية ولي كوميونيكيشن أبتاه أمنتي عليه إنجليش يكني مثبتها كوحيا أمن قد إنجليش كني فعلا تما أميتك كوفد لي من قم متاريجي لكن تما تركت ميتك لك الليلة تما قيمة الإنجليش نبا درجة كني لم أميكنا مثبتها تما أتو هندي لاميتك كوفد تما إنجليش تارجم كويه نبحته كهلة تدخل تميته أكي مترجم إيش اللي هل الشنكو ولا ولتي يحتك تنكو إيش اللي إنجليش تلقد كويه أفضل كني لأنه جامعات دي أكو يرول أكو حيوليها أكو برا أكو مهما كان في كل شيء إنجليش كني ما يبقى ما يكلك لاي كني هندي كني هندي مشكلة ماله تدخل تميته تدخل تدرسه فدقد أما قد تارجو مشكلة ماله. أهم شيء اللغة إنجليش كني مثلا ناوي يعني تديك تماتو فدم يكنكو تما كو إنجليش معيته يكجد يعني بالسهولة تما دراسة تنجحو دعتا يعني. أبا شمان مكونة السياحة. سياحة تما هندل معروفة عالميا أمنتي خارج كوالي ميته هندل يعني سياحة لميته بارو إن كتكني أما يكني حوالي 8 مليون تكحيو الجدل ألميتين حيو كني. لكن تاي ميزتها أعلى وبلد رخيص أمنتي ألميته أمنتي إشك شعي عليه تدخل ميتم. بسهولة مهما كان. Kafa uli badol tinniyonko, o badol tadiyagit تحس يمكن، يعني، uli badol tanim bali, usub dikil tanim bali, ممكن hindil tanim isha matakkale. Amekinam sabbata hindi، يعني، من الولاية، يعني، بتختلف، أو ديك وديك بيختلف، أو مدينة كو أولي مدينة بيختلف، أو تدخل بتفولو كو أو تدي أو تدي بتفولو مختلف، تدخل وانشا لغة كو تدخل وانشا لغة مختلف. أماكن مثبتة مع سياحة هند تميتجد، يعني، ميزتها عالية جدا. إن شاء الله عجبكم الفيديو، سيني عجبنكو، سبسكرايب، لايك، شير أبتيني نحطونا، ومجتمع متعلمة كهيا كهيا وعيكا هم منتي بيران ندق حنجد متعلمين نكاكا نوعيكا، وأما يبو سماكيكي مهما كان هندي لأي شيء سين فرش الشم، دراسة هيكو ولا سياحة هيكو ولا مستشفى هيكو، هندي تما تدرسوا فدم ولا فرد شنين مكو فرش الشم، هندي لأنه إنها نمثبتها إن عقمل سنحته مشكلة مالي جاهزة هنيو. سينكو فرش الشم، سبسكرايب، لايك، شير أبنه، ومن عالم لك أقولنا، ومن مجتمع واعي كبنه، ومن متعلمين نكاكا نوعيكا كني، وكافي فيديو تتكني، وإن شاء الله ميت فيديو لك ستة جيناكا. والسلام عليكم ورحمة الله وبركاته.